السلام علیکم ناظرین، یہ ہوں اصل تو جلان شہریار نہیں فوجی حکیم خان نے پتر شہریار نہیں شادی نہیں ہونا سی تو دسنے شادی نہیں ویڈیو جرا کتنا بھی ہے نا سو ہوئے تو ماشاء اللہ بارن لکھوڑی نے کتنے مہمان آئے ہوں جلان رونکا شادی نہیں ہے شادی نے ولیم نہیں ہے رونکا ماشاء اللہ ویکو خدا پہلو گلی جا سی جنا ہاں ہاں بابو خیر یہ ساڈے جڑان لکوڑی نے نکے جوان ہو تے پیو ویڈیو کیوں بھر لگ پیا او یار کے جوان اوئے روٹی کا کھانے آیو ہاں روٹی کھا رہے ہیں جاؤ چلو بھائی وہ خیر لمیا خیر تے تو کیوں ایتھے کھلتے ہیں بندے اگے لگانے واسطے لگانے اسی بھی دیکھو بھی آنے سامان دیکھو بھی ہاں اللہ اللہ بیٹے ہاں جو لاو دے ماشاء اللہ کہنے شادی کی پچھلا دودھ پرانا ہو گیا کوئی ویلو نہیں چل یار ماشاء اللہ کھا کے روٹی ہاں جی ماشاء اللہ گرائیں شہریار خان کی روٹی لگی ہے بڑا ماشاء اللہ سونا کام دونات نظام چاول چاول بڑی مست بریانی بنائی نے تو سام بھی کدے خواہش ہے کھانے میں تے انشاءاللہ ہم جو نہیں میں کھا کے دی جلانا روٹی تے اون اس جوان ساڈے جوان جلانا دعا کام لگ گیا ہے اوتے کروڑ بڑا سمجھو ماشاءاللہ سارے پہ واری واری تے کھا کے تے جلی ہیں جڑا تے ہی رکھو جی ماشاءاللہ جڑا لا یا اللہ بالکل اے جڑا تے لا لے ہاں یہ کون ہے اوئے جمشید ہو رہی چاچا کھا کے دی روٹی آؤ جی ویلکم جی کیا حال ہے ٹھیک ہے کیڑی شادی ہے 2017 ہاں یار میرے اور پہلے ماشاء اللہ سنا چاول چاول ہے
ਖਾਓ ਖਾਓ ਜੀ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਹਾਂਜੀ ਹੁਣ ਵੇ ਪਿੱਛੇ ਜਿਹੜਾ ਨਸ਼ਾਦ ਜਿਹੜੀ ਹੋਈਏ 2016 ਚ ਹੋਈਏ ਤੇ 2017 ਜਾ ਗਈ ਪਹਿਲਾ ਮਹੀਨਾ ਚਾਵਲ ਖਾਦੇ ਨੇ ਬਹੁਤ ਨਤੇੜਾ ਹੋ ਜਾਂ ਜੁਮਰਾਦੀ ਨਾ ਹੋਏ ਹਾਂ ਇਹ 2017 ਨੇ ਨਵੇਂ ਸਾਲ ਨੇ ਸ਼ਾਦੀ 2017 ਨੇ ਲਪੋੜੀ ਨੇ ਪਹਿਲੀ ਸ਼ਾਦੀ ਜੀ ਇਹ ਸਾਡੇ ਲਪੋੜੀ ਨੇ ਜਵਾਨ ਹੋਣ ਤੇ ਜਲਾਨ ਇੰਤਜ਼ਾਮੀਆ ਨੇ ਖਿਦਮਤ ਕਰ ਪਰਮਾਨ ਲਾਜ ਕੀ ਹਾਲ ਹੈ ਠੀਕ ਹੈ ਖੈਰ ਕੰਮ ਸ਼ੰਪ ਕਰਨਾ ਕਿਸ ਚੀਜ਼ ਦਾ ਕੰਮ ਕੀ ਪਤਾ ਨਾ ਹੁਣ ਤੋਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੀ ਹਾਲ ਅਬੂ ਇੰਟਰਵਿਊ ਚਾਹਦੇ ਤੂੰ ਜਲਾ ਨਾ ਬਾਹਰ ਨਹੀਂ ਆਵਾਮ ਕੀ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਜਲਾਨ ਖਰਾ ਸ਼ਾਦੀ ਸ਼ਾਦੀ ਜਿਹੜੀ ਆ ਤੇਰੇ ਤੋ ਖਾਣਾ ਪੀਣਾ ਜਲਾਨ ਅੱਛਾ ਲੱਗਿਆ ਖੁਸ਼ ਆਈਆਂ ਹੀ ਕਿ ਨਾ ਬਸ ਜੀ ਸਰ ਯਾਰ ਸੰਗ ਇਕੱਠੇ ਹੋਣ ਤਾਂ ਮਜ਼ਾ ਆਉਣਾ ਹੋ ਮਜ਼ਾ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਦੋ ਬਾਲਾ ਹੋ ਨਾ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਜੀ ਕੀ ਹਾਲ ਜੀ ਅੱਛਾ ਕਿਸ ਬਾਰੇ ਦੇ ਵਿੱਚ ਇੰਟਰਵਿਊ ਦੇਵਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੋਹਣਾ ਚਿਹਰਾ ਚਿਹਰਾ ਪਸੋਣਾ ਲਈ ਹੋਏ ਜੋੜਨਾ ਤਾਂ ਕੋਈ ਓਏ ਗੱਲ ਸੁਣ ਹੋਏ ਨਾਮ ਚੌਂਗ ਦੇ ਇਲਾਕੇ ਆਬਾਦ ਹੈ ਲੇਕਿਨ ਹੁਣ ਬਰਬਾਦ ਹੋ ਗਈ ਤਾਂ ਹੀ ਬਰਬਾਦ ਹੋਈ ਕਿ ਉਹਨਾਂ ਤੋਂ ਐਸਐਸਪੀ ਦਾ ਨਾਮ ਹਟਾ ਗਿਆ ਨਾ ਐਸਐਸਪੀ ਦਾ ਨਾਮ ਹਟਾ ਗਿਆ ਤਾਂ ਬਰਬਾਦ ਹੋਈਏ ਖੁਦਰੇ ਮਨਾਈ 2017 ਰਾਤੀ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਡਾਂਸ ਕਰਨ ਨਾਲ ਕਿਹੜਾ ਖੁਸਰਾ ਟਾਪ ਤੇ ਬਸ ਜਿਸ ਤੂੰ ਸਮਝ ਗਿਆ ਸਾਰੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਨੰਬਰ ਕੋਮੋ ਲੈ ਇਮਾਨੇ ਮੈਂ ਛੁੱਟੀ ਆਇਆ ਨਾ ਕੂੜੇ ਨੇ ਬੰਦਾ ਬਾਹਰ ਜਾ
اپنی دستان سنا کی جی. السلام علیکم, یہ ہمارے بھائی عامر صاحب جو ہمارا ہر پروگرام نیٹ پہ چاڑتے ہیں جی, اور یہ اس چیز کو بڑا اس چیز کے بڑا فائن ہے جی, ہم یہ کہہ سکتے ہیں آپ کو. اور جو ہے نا ان کا اکثر پروگرام میں اتفاق رہتا ہے, اور جی اور اس سے بھی زیادہ تیز ان کی سروس ہے. السلام علیکم, جن کی شادی مبارک ہے ماشاء اللہ, یہ دلہا ہے. اچھا تو یہ ہمارے استاد جو ہے ظہور ہیں, اور ہمارے کام کے ساتھ آج جو ہے مشغول تھے, ابھی آئے ہیں. عامر نے چھٹی کر لی ہے اس کام کی اور ویڈیو کی چوائس کی وجہ سے. اوکے جی, اللہ حافظ. چلو صحیح جی, اے جڑے جڑا او سنگی آئے, اے کام کرنو کرنو آئے. سبحان اللہ, کھا کے دیا روٹی؟ ہاں کھا دی. ہاں سونی آئی. ہاں اللہ